ڪار آئون آهيان اوهان سان گڏ ناجيه مير. ناظرين ايران آمريڪا جنگ روڪرائڻ لاء سفارتي ڪوششون تيز ٿي ويون آهن ۽ پاڪستاني قيادت ان ڏس ۾ فرنٽ فوٽ تي نظر اچي پئي. پاڪستان سينٽر اسٽيج تي نظر اچي پيو. گذريل ڏينهن باضابطا طور تي پاڪستان ٽراڪڙي لاء آمريڪا توڙي ايران کي ڳالهين جي آڇ ڪئي ته ان ڏس ۾ پاڪستان هن ڳالهين جي حوالي سان نه رڳو ٽراڪڙي لاء پر ان سموري ڳالهين جي حوالي سان ان کي هوسٽ ڪرڻ جي لاء به تيار آهي. اهي ڳالهيون پاڪستان چاهي ٿو ته ان جي ميزباني ۾ ٿين ۽ خطي اندر جلد کان جلد امن جي بحالي وارو جيڪو مامرو آهي جيڪو خواب آهي ان کي اسان جلد کان جلد پورو ڪري سگهون. ان حوالي سان ناظرين جيڪا هن وقت تائين جي جيڪا صورتحال آهي جيتوڻيڪ آمريڪي صدر ٽرمپ پاران ان حوالي سان بيان به سامهون اچن پيا ۽ ان کان سواء جنگ بندي جي حوالي سان به بيان سامهون اچن پيا ڪجهه اعلان به سامهون آيا سيز فائر جا پر ان کان پوء به اسان ڏسون ٿا ته مسلسل انهن پنجن ڏينهن واري حملن جي بندش واري اعلان کان پوء به ايران مٿان اسرائيل جا حملا جاري آهن ۽ ايران جون به جوابي ڪارروايون جاري آهن جنهن ڪري خطي اندر جيڪا صورتحال آهي مسلسل ڇڪتاڻ واري صورتحال آهي ان ڏس ۾ جيڪي سفارتي ڪوششون ٿين پيون ٽياڪڙي جي حوالي سان هو ڪيتري حد تائين ڪامياب ٿي سگهن ٿيون ان حوالي سان پاڪستان جو جيڪو ڪردار آهي ان کي ڪيئن پيو ڏٺو وڃي ان تي به اڄوڪي پروگرام ۾ گفتگو ڪنداسين ڇا اسلام آباد جي جيڪا سفارتڪاري آهي هن سموري ماحول ۾ جيڪا هي ڇڪتاڻ اسان کي نظر اچي پئي ان کي گهٽائڻ ۾ ڪو اهم ڪردار ادا ڪري سگهي ٿي ڇا هي جنگ پاڪستان جي ميزباني ۾ جيڪي ڳالهيون ٿي سگهن ٿيون ان ۾ ختم ٿي سگهي ٿي ان جو ڪو امڪان موجود آهي ڇاڪاڻ ته اڃا تائين جيتوڻيڪ آمريڪي صدر پاران بار بار دعوائون سامهون اچن پيون پر تهران پاران مسلسل ان جي ترديد سامهون اچي پئي ته آمريڪا سان نه ته ڊائريڪٽ نه ته انڊائريڪٽ ڪنهن به قسم جي سڌي يا اڻ سڌي ڪا به ڳالهه ٻولهه نه پئي ٿئي ان حوالي سان اهو به ڄاڻايو پيو وڃي ته آمريڪا پنهنجي شڪست کي لڪائڻ لاء پنهنجي ناڪامي کي معاهدي جو نالو ڏنو پيو وڃي ۽ ان حوالي سان ناظرين هي ڳالهيون ٿينديون نه ٿينديون ان حوالي سان اڃا به جيڪي مامرا آهن اهي ڪليئر نه پيا نظر اچن پر جيڪي هي سفارتي ڪوششون ٿين پيون اهي ڪهڙا نتيجا ڏينديون ان تي پڻ اسان ايڪسپرٽس کان راء وٺنداسين پاڪستان جو ان ۾ جيڪو ڪردار نظر اچي پيو ڇا پاڪستان ان ڳالهين کي منطقي انجام تائين پهچائڻ ۾ ڪردار ادا ڪري سگهي ٿو ڇا خطي اندر امن جو ضامن بڻجندو اسان جو ملڪ ان تي پڻ گفتگو ڪنداسين جيڪي شرط سامهون آيا آهن ايران پاران ڇهه شرط سامهون آيا آهن جنگبندي جي حوالي سان ۽ آمريڪا 15 مطالبا سامهون رکي ڇڏيا آهن انهن شرطن ۽ مطالبن جي هوندي هي مامرا ڪهڙي ريت طئي ٿي سگهن ٿا انهن تي پڻ گفتگو ڪنداسين ۽ ان کان سواء جيڪي ٻيا مختلف سوال پيدا ٿين ٿا خاص ڪري ايران کي وٺي ڪري تهران جو موڊ ڇا آهي ڇا هو جنگ کي وڌائڻ چاهيندا يا سيز فائر تي سيز فائر کي هو ان تي فوڪس ڪندا ۽ سيز فائر ٿيڻ جي صورت ۾ ڪير گيرنٽيئر ٿيندو ان تي پڻ گفتگو ٿيندي ۽ ان کان سواء ناظرين جيڪي آمريڪا جا مطالبو سامهون اچن پيا ان تي ايران جو جواب ڇا هوندو پاڪستان جي ٽياڪڙي جي جيڪا آڇ آهي ان کي ايران ڇا تسليم ڪندو ان سميت مختلف سوال پيدا ٿين پيا جن تي پڻ ناظرين اڄوڪي پروگرام ۾ گفتگو ڪنداسين جيڪو ايڪسپرٽس جو پينل مون سان گڏ موجود آهي. ان جو تعارف اوهان سان ڪرائيندس اڄوڪي پروگرام ۾ گفتگو لاء مون کي جوائن ڪيو آهي ناظرين سينئر ڊپلوميٽس آهن جي آر بلوچ صاحب ۽ حسن حبيب صاحب وڊيو لنڪ ذريعي هن پروگرام جو حصو آهن ۽ مون سان گڏ هن پروگرام ۾ گفتگو جي لاء شريڪ آهن پروفيسر مجيد چانڊيو صاحب ناميارا پرڏيهي مامرن جا ماهر آهن وڊيو لنڪ ذريعي هن پروگرام ۾ مون کي انهن جوائن ڪيو آهي اوهان سڀني کي ڀليڪار اوهان سڀني جي مهرباني اوهان گفتگو جي لاء وقت ڏنو ۽ حسن صاحب ۽ پروفيسر مجيد صاحب جي اجازت سان جي آء صاحب اوهان کان گفتگو جو آغاز ڪيان ٿي جيڪا صورتحال اوهان ڏسو پيا سفارتي ڪوششون تمام گهڻيون تيز نظر اچن پيون پاڪستاني قيادت هن وقت فرنٽ فوٽ تي نظر اچي پئي پاڪستان جو جيڪو هي ڪردار آهي ڪيئن ڏسو پيا ان کي ۽ ڇا اسلام آباد جي سفارتڪاري اوهان کي لڳي پيو ته جيڪا هن وقت خطي اندر ڇڪتاڻ آهي ايران ۽ آمريڪا وچ جي جيڪا جنگ آهي ان کي روڪرائڻ ۾ ڪو اهم ڪردار ادا ڪري سگهي ٿي؟ جي بسم الله الرحمٰن الرحيم سڀ کان پهريان اسان کي الله جو شڪر ادا ڪرڻ گهرجي ته پاڪستان جي جيڪا ويزنري ليڊرشپ آهي اها پوليٽيڪل به ملٽري به ۽ پروفيشنل ليڊرشپ جيڪا منسٽري آف فارن افيئرس ۾ آهي ايمبيسڊرس اسان جا منسٽري آف فارن افيئرس ۾ آهن ۽ اسان جا جيڪي انٽليڪچوئلس آهن توهان ميڊيا آهيو I think we all have kept focused ۽ focus ڇا رکيو آهي اسان انٽرسٽ آف پاڪستان ٻيو فوڪس ڇا رکيو آهي اسان امن امن ودين ۽ ٻاهر ۽ ٻيو ۽ اهم ته ڪنهن طرح سان به اسان جي نيبرهوڊ ۾ باهه کي وڌائڻ نه ڏيڻو آهي ان کي وسائڻو آهي ان مان فائدا نه وٺڻا آهن اسان کي ان کان مٿي ٿي ڪجهه ڪرڻو آهي I think اها مٿاهين نظر وسيع نظري ۽ اها ويزنري. جيڪا اپروچ هوندي آهي ۽ اسٽريٽجڪ ويزنري اپروچ هوندي آهي اها ئي توهان کي ڪاميابيون ڏيندي آهي ته مان سمجهان ٿو ته هن وقت جيڪو پاڪستان کي الحمد لله جيڪو به شرف حاصل ٿيو آهي ته هو وري به پنهنجي هڪڙي نيبرهوڊ جي ملڪ کي، ڀاء کي، ايران کي اهڙن دشمنن کان بچائي رهيو آهي جيڪي اهي درپي هئا ته ڪنهن طرح سان هن جي پوري اسٽيٽ کي اسان نيست و نابود ڪيون. جيڪو پهريان توهان ڏٺو انهن جا جيڪي وار آبجيڪٽوز هئا اهي هئا ۽ اسان کي اهو ٻڌائڻ تي مون کي اسان شيئر ڪري سگهون ٿا پنهنجي آڊينس سان ته هي ته اڄ هينئر اسان کي خبر پئي آهي ته اسان هڪڙي انشاء الله پيس ڪانفرنس ڪرڻ وارا آهيون ليڪن جڏهن کان اهو جيڪو جنگ شروع ٿي آهي پاڪستان مسلسل رابطن ۾ آهي تمام ۽ جيڪي بيڪ چينل آهن ان ۾ پاڪستان جو وڏو اهم ڪردار آهي جيڪو بعد ۾ جڏهن ڪتاب لکيا ويندا يا توهان جهڙا رائٽرس لکندا ته ان مان خبر پوندي ليڪن definitely from day one Pakistan has been engaged at the highest level with Iranian leadership with the U S leadership with the G C C ۽ ٻي اهم ڳالهه جيڪا مان ضرور چوڻ چاهيندس ته it was Pakistan's role, it is Pakistan's role ته اڃا تائين به اها جنگ محدود آهي اسرائيل ۽ ايران جي حوالي سان ۽ ڪنهن حد تائين جيڪي جي سي سي ۾ انهن جا بيسز آهن انهن تي حملا آهن ليڪن جيڪو انفارچونيٽلي جيڪو هڪڙو شيطان ان ريجن ۾ آهي نتن ياهو ان جو مقصد اهو هيو ته هن کي ريجنل باهه بنايو وڃي. انهن تي حملا ٿين، هو وري ريئيڪٽ ڪن جيڪي جي سي سي جا ڪنٽريز آهن، سو واقعي هڪڙي گهمسان جي جنگ لڳي. سو مان سمجهان ٿو جيڪڏهن الريڊي پاڪستان جي وڏي ڪنٽريبيوشن اها آهي ته ٻنهي ڌرين کي هن ڪنسٽرين ريسٽرين جي جيڪا آهي سا هدايت ڪئي ۽ ٻڌايو ته ڇا لاجڪ آهي ريسٽرين ڪرڻ ۾ ۽ ڇا لاجڪ آهي اوور ريئيڪٽ ڪرڻ ۾. سو مان سمجهان ٿو ايران به پنهنجو دفاع ته ان کي ڪرڻ جو حق ضرور آهي ليڪن ان جي باوجود به ايران کي به ريسٽرين جي جيڪا آهي هدايت يا صلاح پاڪستان طرفان آهي ۽ ساڳي طرح انهن کي به ۽ آمريڪن کي به ڊسپائيٽ the fact ڪي انيشل جيڪو نقصان انهن ڪرڻو ايران جو ڪري ڇڏيو ان جي باوجود پوٽينشل اڃا به گهڻو هيو جيڪا اعلان جيڪو ڪيو هو ڊيڊ لائن ڏني هئي ٽرمپ ته 48 آورس جي ته ان ۾ نامعلوم هو ڪهڙو نقصان جيئن انهن بغداد جو نقصان ڪيو جيئن ٽرپلي جو ڪيو سو مان سمجهان ٿو پاڪستان جو ڪردار as a peace guardian as a peace builder as a bridge builder اهو تمام گهڻو انهانس ٿيو آهي الحمدلله this continuation of our successes that we did it in معرڪه حق ان کان پوء هي هڪڙو معرڪه حق آهي ايٽ the diplomatic level ۽ ٻي ڳالهه اهم آهي ته پاڪستان يقيني طرح سان دنيا کي ٽين ورلڊ وار کان بچايو آهي. جي. دنيا کي ٽين ورلڊ وار کان يقيني طور تي جيئن اوهان چيو ته پاڪستان دنيا کي بچائي ڇڏيو آهي. حسن حبيب صاحب ڏي وينداسين. حسن صاحب جي آر بلوچ صاحب کي ٻڌو اوهان ڪيئن ڏسو پيا ان سموري شين کي سموري صورتحال کي ۽ خاص ڪري اسين ڏسون ٿا ته باوجود جيڪو اعلان اچي پيو آمريڪي صدر جا روز بدلجندڙ بيان اسان جي سامهون اچن پيا ۽ هڪ پاسي هي سموري صورتحال آهي ۽ ٻئي پاسي جنگ بندي جي حوالي سان ڳالهيون سامهون اچن پيون پر ٻئي پاسي حملا به جاري آهن ايران مٿان ۽ گذريل ڏينهن پينٽاگون ڪانگريس کان 200 بلين ڊالرز جي امداد به گهري آهي هن جنگ کي جاري رکڻ جي حوالي سان ته اوهان سمجهو پيا جيڪا سموري صورتحال آهي ته اسرائيل کي آن بورڊ ورتو ويو هوندو آمريڪا پاران هن سموري صورتحال ۾ جنگ بندي کي وٺي ڪري ۽ هڪڙي پاسي امداد ورتي پئي وڃي ٻئي پاسي ههڙا بيان ۽ ٽئين پاسي حملا به جاري آهن ته آمريڪا ڇو مجبور ٿيو آهي ته هو ڳالهين جي حوالي سان هن وقت جيڪا صورتحال نظر اچي پئي آمريڪا جي ان جي پٺيان اوهان ڪهڙا ريزنس ڏسو پيا؟ بهت شڪريه نجيه جهان تڪ اس ڪا سوال هي ڊونلڊ ٽرمپ صاحب ني ڪانگريس سي پئسي ڀي مانگي هين اور جنگ ڀي جاري هي تو جنگ تو اس لئي جاري هي ڪي امريڪا ني ڪوئي خاص ڪارنامه انجام نهين ديا جيسي هم لوگ ڪهتي هين نا ڪيرينگ دا ٽروفي ڪوئي ايسي چيز نهين جو ڊونلڊ ٽرمپ اپني قوم ڪو دکائين ڪي هم ني 30 دنون ڪي جنگ مين يه حاصل ڪر ليا. سملرلي اسرائيل ڪا اسرائيل ڪي ڀي جو ساري پلانس ٿي يه بيسيڪلي جنگ ٿي اسرائيل ڪي اور اسرائيل ڪو اس مين ڪوئي فائده نهين هوا لهذا وو جنگ جاري رکي ليڪن اسرائيل ڪي جو انوينسبلٽي هي وو جيسي هم ني پهلي ڀي بات ڪي هي پڇلي سال ڪي جنگ مين ڪافي حد تڪ وو ختم نظر آئي هي اور لوگ اب جو هي سوال ڪر رهي هين. جهان تڪ اس بات ڪا تعلق هي ڪي امريڪا ڪيون جاري رکي هوئي امريڪا يه ڀي نهين چاهتا ڪي وو ايڪدم پريشر ايران پر سي هٽا the تو ايران جو هي وو ڪڇ اور پوسچر مين چلا جائي تو يه ايڪ بڙي وو هي ڪي وو پريشر رکين گي ايران پر. बमबारी करते रहेंगे उनके नेटवर्क्स को, उनको इतना मौका नहीं देंगे कि वो रीग्रुप करें और कोई बड़ा प्लान करें। जहाँ तक इसका सवाल है कि उनको पैसे चाहिए, तो उनको तो पैसे चाहिए। इंतहाई खर्च हुआ है, बेतहाशा मिसाइल दागे हैं, दो उनके एयरक्राफ्ट कैरियर्स ख़राब होकर रिपेयर की तरफ चले गए। देखिए, अमेरिका का मेरे ख्याल में सेकेंड वर्ल्ड वॉर के बाद इतना नुकसान कभी नहीं हुआ था जितना ईरान के साथ हुआ है, कि इब्राहिम लिंकन भी और जेरल्ड फोर्ड भी, दो सुपर कैरियर, जिसमें इब्राहिम लिंकन सबसे बड़ा है, वो ख़ास तौर पे चाइना के पास से लेके आए थे ईरान पे प्रेशर डालने के लिए, वो हिट हुआ और वो चला गया रिपेयर में, वो भी 1.5-2 साल को गया। जेरल्ड फोर्ड में आग लग गई है, वो कहते हैं सिपाहियों ने लगाई, लेकिन ईरानियों का ख्याल है कि उनका कारनामा है। ऑल इन ऑल, अमेरिका के लिए इस वक्त बहुत हजीमत है और आपको पता होगा, जैसे अफगानिस्तान में वो हैस्टी एग्रीमेंट करके निकल गए थे, यहाँ से भी निकलना चाहिए। लेकिन यहाँ एक बहुत बड़ा प्रॉब्लम है, इसराइल। इसराइल अमेरिका का सबसे स्ट्रॉन्ग एलाई है और उस पूरा मिडिल ईस्ट वो मैनेज करता है अमेरिका के लिए और उसी के खौफ से जो है बाकी अरब ममालिक भी दब के बैठे हुए हैं। अगर ये अमेरिका ने उनको तो एतमाद में नहीं लिया है अपने 15 पॉइंट्स में, तो ये तो बहुत बड़ी नाकामी होगी अमेरिका के लिए और मेरे ख्याल में फ्यूचर के अमेरिका के और इसराइल के ताल्लुकात बहुत कशीदा हो जाएंगे। जहाँ तक बलोच साहब का पॉइंट था कि ये थर्ड वर्ल्ड वॉर से बचाए, मेरा ख्याल है बिल्कुल सही कह रहे हैं, क्योंकि 10-12 मुल्क तो ऑलरेडी इन्वॉल्व थे। अमेरिका, इसराइल, ईरान, इमारात, बहरीन, कतर, सऊदी अरब, कुवैत, इराक, ये तो 10 मुल्क तो ऐसे ही हो गए। तो ऑलरेडी तो थर्ड वर्ल्ड वॉर थी और हमने बहुत अपॉर्चुनिटी टाइम पे, मेरे ख्याल में इतना ज़्यादा हमने वाइजली रिसेंट पास्ट में कभी नहीं किया होगा जो भी हमने किया। हम थ्रू आउट कोशिश करते रहे। दोनों तरफ हमारे दोस्त थे। सरप्राइजिंगली ईरान भी हमारा नेबर और दोस्त है। मिडल ईस्ट में हमारे हर मुल्क से बहुत अच्छे ताल्लुकात हैं। तो हमारे लिए एक बहुत टेस्ट था। हमने बड़ा अपना बैलेंस पॉस्चर रखा और अब जब वॉर हो रही है, तो देखिए, आज ही मीटिंग हुई है कि हम फूड सिक्योरिटी के लिए एडवांस तैयारियां करें, क्योंकि देखिए, हुरमुज बंद होने से तो पूरे गल्फ का फूड बंद हो गया है। ऑयल को तो हम वैसे ही रो रहे हैं बैठे हुए, फूड का क्या होगा? और अगर ईरान ने स्मार्टली टारगेट नहीं लिए होते और गलती से वाटर डिसैलिनेशन वगैरह हिट हो जाते, तो इस वक्त तो वहाँ वाटर क्राइसिस हो जानी थी। इसी तरह से सारी गल्फ कंट्रीज ने बहुत तहम्मुल का मुजाहरा किया है और बजाय इसके कि आर्म्ड रिस्पॉन्स पे जाते, वो इसी पे रहे कि वो शोर करते रहे और ईरान से प्रोटेस्ट करते रहे ताकि बात आगे ना जाए। जो इसराइल की ख्वाहिश थी, वो पूरी नहीं हो पाई। तो ऑल इन ऑल पाकिस्तान के लिए बहुत इज्जत का मुकाम है। अल्लाह ने हमें ये अपॉर्चुनिटी दी है। हमें जो चंद साल पहले इंडिया जो था, बिल्कुल नाकारा साबित कर रहा था, इंडिया खुद रिट्रीट पे चला गया। खुद इंडिया में सवाल पैदा हो रहे हैं कि मोदी सरकार की क्या पॉलिसी है। पाकिस्तान इतने स्मार्टली रोल प्ले कर रहा है, एक स्ट्रॉन्ग मीडिएटर के तौर पे आया जो अमेरिका में और उसके जो मुखालिफ पार्टीज में सुलह करा रहा है। अमेरिका के लिए सुलह कराना वो है चाहिए, ये काम है बहुत मुश्किल, ये इतना आसान नहीं है, क्योंकि देखिए, ईरान की एक कंडीशन ऐसी होगी जो सबसे मुश्किल होगी और वो होगी कि फ्यूचर की गारंटी कौन देगा। ये नहीं हो कि आज सीज फायर हो जाए, पीस डील हो जाए, 2 महीने के बाद फिर इसराइल को शौक चढ़े और वो अपने जहाज ले आए, क्योंकि इसराइल के पास तो बहुत मटीरियल है। तो ये सबसे बड़ा सवाल होगा पीस डील में और इसको हम लोग कैसे टैकल करेंगे, ये मिलियन डॉलर क्वेश्चन है कि ईरान की ख्वाहिश होगी कि एक तो अमेरिका अपने अड्डे कम करे यहाँ से, वो मुझे लगता है वैसे ही कम हो जाएंगे। जब अरब ममालिक को पता चलेगा कि इतने अड्डों के होते हुए भी उनकी हिफाजत नहीं हो सकी और प्रायोरिटी वॉज इसराइल। देखिए, इसमें एक और बड़ी चीज साबित हुई है कि अमेरिका की प्रायोरिटी इसराइल है, दूसरे मुल्क नहीं है। पैसे दे रहे हैं ये मुल्क, इसराइल तो नेट रिसिपियंट है मिलिट्री टेक्नोलॉजी का और पैसे का। कोरिया तक से ये लोग जो terminally high altitude THAAD system लाके उन्होंने इसराइल में लगा दिया है इसराइल को प्रोटेक्ट करने के लिए और वो भी डिमोना पे मिसाइल को डिटेक्ट नहीं कर पाया। तो अब ये सारे ममालिक दो सवाल करेंगे। एक तो कि इतना ये पैसा देते हैं, इतना इन्वेस्टमेंट दे रहे हैं अमेरिका को और हिफाजत जो हो रही है, इसराइल की हो रही है, तो फिर ये हो क्या रहा है? सेकेंडली, अब वो खुद सोचेंगे कि बजाय वॉर में जाने के वो ईरान नौबत दोबारा ना आए। और वो तरीका एक ही है कि वो अमेरिकन बेसिस की एक्टिविटीज़ को रिड्यूस करें और ये इंश्योर करें कि वो नेबरिंग कंट्रीज के खिलाफ कभी यूज़ नहीं हो। हसन हबीब साहब की बात को आगे बढ़ाऊंगी। प्रोफेसर मजीद चांडियो साहब, अवां वटि ईंदसि। अवां कीअं ॾिसो पिया हिन समूरी सूरत हाल खे? ऐं जीअं हसन हबीब साहब ॻाल्हि कई त हिन वक़्तु तमामु अहम हूंदो इहो सवाल त केरु गारंटी ॾींदो त फ्यूचर में अहिड़ी का कार्रवाई, अहिड़ो को हमलो ईरान मथां कोन थींदो। उन खां अॻु बि असां ॾिठोसीं त माज़ीअ में ॻाल्हियूं थियूं, डायलॉग्स थिया, उन खां पोइ वरी हमला थिया, त हिन भेरे उहा गारंटी केरु खणंदो? ऐं उन खां बि अॻु अवां छा इहे ॻाल्हियूं थींदे ॾिसो पिया हिन माहौल में, हिन वक़्तु अमरीका ऐं ईरान विच में जेका पाकिस्तान जी टियाकड़ी ऐं मेज़बानीअ जी आछ आहे, अव्हांखे इहे ॻाल्हियूं पाकिस्तान जी मेज़बानीअ में थींदे नज़र अचनि पयूं? ॾिसो, प्रेसिडेंट ट्रंप जी जेका पॉलिसी आहे ऐं जेका डिप्लोमेसी हू हले पियो ऐं जेका हुन जो पोयों सॼो रिकॉर्ड आहे, त उन्हीअ में को बि मुंहिंजे ख़्याल में एनालिस्ट इहो तजियो करणु उन लाइ ॾुखियो हूंदो त ट्रंप जी ॻाल्हि जेका आहे सा ई फाइनल आहे ऐं हाणे फाइनल जेको आहे सो ॻाल्हियुनि जो दौर थींदो ऐं उन खां पोइ जेको आहे सो मिडल ईस्ट में अमन ईंदो। बाक़ी रहियो सवाल त जेके डेवलपमेंट्स कल्ह खां थियनि पियूं, उन्हीअ में पाकिस्तान जे वज़ीर आज़म जे ट्वीट खां पोइ प्रेसिडेंट ट्रंप उनखे इंडोर्स कयो ऐं उन खां पोइ इहा डेवलपमेंट एतिरी वधी ऐं त जेको ईरान जो वज़ीर ख़ारिजा आहे, इहे रिपोर्ट्स आयूं, हालांकि चयो वञे थो ईरान तरफ़ां ऐं बिल्कुलु इनकार कयो वञे थो त असां के बि डायरेक्ट या इनडायरेक्ट ॻाल्हियूं न पिया कयूं, पर जेका वेस्टर्न मीडिया उन्हीअ खे करे पई, उन्हीअ में इहा हिकिड़ी ॻाल्हि वाज़े ऐं चिटी पई आहे त ईरान जो जेको वज़ीर ख़ारिजा आहे अगराची, उन्हीअ फ़ोन ते चीनी वज़ीर ख़ारिजा वांग ही सां बि इन ते ॻाल्हायो आहे त हू इन्हीअ में हुनखे गाइड बि कनि ऐं साॻे वक़्तु चीन ऐं रूस इन जी का गारंटी बि ॾियनि, त इहा गारंटी केतिरे क़दुरु जेका आहे सा कामयाबु थींदी ऐं उन जे लाइ त जीअं अॻिते लाइ अमेरिका तरफ़ां या जेको आहे सो कंहिं तरफ़ां इसराइल तरफ़ां उन ते को हमलो न कयो वञे। हाणे इहा पॉलिसी जेका आहे सा उन ते जेकॾहिं थिए थी ऐं ईरान, अमेरिका, सॉरी, चीन ऐं रूस जेकॾहिं हिन में इन्वॉल्व थियनि था ऐं उहे गारंटियूं अमेरिका खां वठनि था ऐं उन में पाकिस्तान में टाक्स थियनि थियूं, त हींअर पोज़ीशन इहा आहे त पाकिस्तान टिन्ही पावर्स सां, चाइना सां, रशिया सां, अमेरिका सां पाकिस्तान जा कार्डियल रिलेशन्स आहिनि। चाइना त असांजो जेको आहे सो इकनॉमिक ऐं स्ट्रेटेजिक पार्टनर आहे। अमेरिका असांजो मिलिट्री ऐं डिप्लोमेटिक रिलेशन्स आहिनि उन सां। रशिया सां असां तमामु पोलाइट आहियूं, रशिया सां तमामु असांजा वेझा तालुकात बि आहिनि ऐं ख़ासि तौर ते हींअर मोदी ऐं प्यूटन जे विच में जेका मिसअंडरस्टैंडिंग हले पई, उन्हीअ जो बि असां काफ़ी फ़ाइदो जेको आहे सो वठणु घुरिजे पाकिस्तान जी फॉरन ऑफिस खे। त इन लिहाज़ सां हिकिड़ो ॾिठो वञे त हालतूं जेके आहिनि से बहितर ऐं हिकिड़ी उमेद अफ़ज़ा आहिनि त जंगबंदी थींदी, पर जंगबंदी उन वक़्तु ताईं न थींदी जेसि ताईं टाक्स फाइनल नथियूं थियनि, छो त डिप्लोमेसी जेका आहे उन लाइ रूस हिन जे चीन जे वज़ीर आज़म ॿियनि लाइ कॾहिं चयो हो त इहा diplomacy is continuation of war by other means, त उन लिहाज़ सां हिकिड़ी कंटिन्यूएशन वार जी ज़रूरु हलंदी, पर उन जे लाइ अदर मीन्स जेके आहिनि उहे नेगोशिएशन्स हूंदा ऐं उहे नेगोशिएशन्स जी टेबल ते ई इहे जेके आहिनि से मसइला हल थींदा, जंहिंमें टाक्स इस्लामाबाद में ज़रूरु थींदियूं, फैसिलिटेटर मीडिएटर पाकिस्तान आहे, पर साॻे वक़्तु उन में असांजो स्ट्रेटेजिक पार्टनर, असांजो इकनॉमिक पार्टनर चाइना इन्वॉल्व हूंदो, उन में रशिया इन्वॉल्व हूंदो, उन में ग्रीन लाइट जेका आहे सा प्रेसिडेंट ट्रंप खां बि मिलियलु आहे पाकिस्तान जी फॉरन ऑफिस खे, पाकिस्तान जे प्राइम मिनिस्टर खे, त इन लिहाज़ सां हिकिड़ी बहितरी जी उमेद करे सघिजे थी त अॻियनि 4-5 ॾींहंनि में का सीज़ फायर थिए या हालतूं जेके आहिनि से अमन ॾांहुं वधनि। ठीकु, चैन साहिबु, तव्हांजी ॻाल्हि खे अॻियां वधाईंदे। जीअं साहिबु, मजीद साहिबु बि सम्झनि पिया ऐं जीअं हसन हबीब साहिबु बि फरमायो त ईंदड़ कुझु ॾींहंनि में पाकिस्तान जो जेको रोल आहे उहो अञा असांखे वधीक सघारो थींदे नज़र अचे पियो ऐं को ब्रेक थ्रू बि थी सघे थो सीज़ फायर जे हवाले सां। पर जेके ही मामला आहिनि, हिन वक़्तु ताईं ईरान 6 शर्त ॾिना आहिनि पंहिंजा, ईरान अमरीका पारां 15 मुतालबा साम्हूं आया आहिनि ऐं हुन में तमामु कुझु नुक़्ता अहिड़ा बि आहिनि जिन ते ईरान जी पोज़ीशन बि तमामु घणी वाज़े आहे। लाइकवाइज़ जेके ईरान जेके शर्त ॾिना आहिनि, उन्हनि ते बि अमरीका जो जेको मौक़िफ़ आहे उहो वाज़े आहे। त हाणे हिननि शर्तनि ऐं मुतालबनि जी मौजूदगी में मामलनि खे अॻियां वधंदे कीअं पिया ॾिसो अवां? اهو ئي وڏو سوال آهي اسان جيڪي به اسٽوڊنٽس آف پوليٽيڪل سائنس آهيون ۽ انٽرنيشنل رليشنز ته پاسيبلٽي پاسيبلٽيز آف پيس ڪيتريون آهن ۽ ڊينجرس آف وار ڪيترا آهن آف ڪنٽينيوئيشن ٻنهي طرف آهن. منهنجي خيال ۾ هن وقت جيڪڏهن مان ون ٽو ٽين جي اسڪيل تي رکان the incentive for peace ان ۾ مان ڳڻايان توهان کي ٻه ٽي جيڪي آف ذهن مون کي ذهن ۾ اچن پيا. نمبر ون ته جيڪا مس ڪيلڪوليشن ٿي آهي آمريڪا کان ايران جي ريزيلينس جي، ايموشنل ريزيلينس به ۽ ملٽري ريزيلينس جي نمبر ون. نمبر ٽو ملٽريلي هن جيڪا اسميٽريڪل ۽ جيڪا هن موزائڪ ڊفينس جي ڳالهه ڪئي آهي، ڊي سينٽرلائيزيشن جو جيڪو ٽيڪٽس ڪيو آهي، جيڪي هن ڊرون جي ٽيڪنالاجي استعمال ڪئي آهي ۽ هن هڪڙي اهڙي ٽيڪنالاجي استعمال ڪئي آهي جنهن سان انهن جي جيڪا war of attrition as far as Israel is concern اها ڪاسٽلي ٿي وڃي پئي ٿي. ون سيڪنڊ اسان کي اها خبر آهي ته ايران جو جيڪو ٽالرنس ليول آهي، جيڪو ان جو ريزيلينس ليول آهي ايز ڪمپيئر ٽو اسرائيل ڪافي هاء آهي. جڏهن ته اسرائيل جا 10 ماڻهو مرن ٿا ته ان جي لاء وڏو ٽريجڊي بنجي ٿي وڃي، جڏهن ته هيتريون هڪ سان 1014، 1400 کان مٿي 1500 تائين شهادتون ٿي ويون آهن، هزارين ماڻهو زخمي ٿيا آهن، ڊسپليس ٿيا آهن 1.5 ملين پيپل، ليڪن ايز اي قوم ايراني اڃا بيٺل آهي. So and it does make a difference ڪيترو بم ڪندا ايران کي after all and they know it. Vietnam ۾ Cambodia ۾ bombing سان ڪڏهن به توهان پيس نٿا حاصل ڪري سگهو، پيس لاء توهان کي وري به ڳالهه ٻولهه ڪرڻي پوي ٿي. Now do they want to inflict more pain on the human صرف on the Iranians, do they still want their. ٻيو جيڪو اهم نقطو آهي منهنجي نظر ۾ اهو آهي impact, impact on the international economic, financial ۽ energy markets. He Vietnam جي ڳالهه ڪجهه ماڻهو ڪن ٿا ته ان ۾ ڪمپيرزن ڪن ٿا، ليڪن Vietnam was not Middle East. Middle East جي آئل تي ڪو 80% آف the جيڪا ايشين آهن سي ان تي ڊپينڊ ڪن ٿا. الريڊي انهن جون مارڪيٽس جيڪي آهن سي ڊيش ٿي ويون آهن. سائوٿ ڪوريا ۾ ايون چائنا به امپيڪٽ ٿي ويو آهي ڊسپائيٽ the fact ڪي انهن کي ملن پيا ٿا. سو منهنجو اهو خيال آهي ته هي war if at all the markets will dictate ته ان کي ختم ڪيو ۽ اها ڊڪٽيشن جيو ملٽري کان وڌيڪ مارڪيٽ جيڪا سا ڊڪٽيٽيڊ آهي اهو وڏو سڀ کان وڏو انهن ۾ انڊيڪيٽر آهي ۽ اها اسان کي خبر آهي ته ٽرمپ جيڪو آهي سو ريپريزنٽيٽو آهي ڪارپوريٽ آمريڪا جو ۽ جيڪو گلوبل ڪارپوريٽ سيڪٽر آهي ته هو پنهنجي تباهي ڏسن پيا ٿا جيڪڏهن اڃا به ٻه هفتا چار هفتا رهي ۽ واقعي اسٽيٽ آف هارموز جنهن طرح سان ايران چيو آهي اسان مڪمل طرح سان بند ڪنداسين ۽ ڪري سگهن ٿا انهن ۾ ڪم از ڪم نقصان پهچائڻ جي وڏي گنجائش آهي اهو بلاڪيڊ ڪيترو وقت هو رکي سگهن ٿا ان جو نتيجو ڇا نڪرندو ان تي اسان ڪونه ٿا وڃون ليڪن اها ڏاڍي واضح ڳالهه آهي ته ايران وٽ اها ڪيپيسٽي آهي ته هو اسٽيٽ آف هارموز کي بند ڪري ۽ جي اسٽيٽ آف هارموز بند ٿي وئي 80% of the oil now whatever is trickling down to Asia will be choked up in ۾ Pakistan China India everybody will be affected across the board ته هي سڄي جيڪا دنيا جو economic and financial system ۽ energy system so collapse ڪري ويندو. ٻيون جيڪي اهم ڳالهيون آهن جيڪي ڊيريويٽوز آهن هن جا پيٽروليم جا ان جو به اڃا تائين ڊسڪس به نه ٿيو آهي پر ان کي مان پوائنٽ آئوٽ ائين مختصر ڪيان ٿو جيڪي لکڻ وارا پڙهڻ وارا ۽ ريسرچر سلفر دنيا جو سڀ کان وڏو جيڪو سلفر آهي جو ٺاهڻ جو جيڪو آهي سورس اهو مڊل ايسٽ آهي قطر آهي ۽ ٻيا يو اي ۽ ٻيا ۽ سعودي عرب ۽ سلفر جيڪو آهي سو دنيا جي خبر ناهي ڪي ڪو ويهن پنجويهن ٽيهن صنعتن کي فيڊ ڪري ٿو جنهن ۾ ميٽلس آهن جنهن ۾ ايڪسپلوزو آهن تمام صفائي جيڪو ان کي پاڻي کي صاف ڪرڻ جون جيڪي وڏيون وڏيون آهن اهي ان کان پوء اهم ڳالهه هيليم دنيا جي 20 يا 30% هيليم صرف قطر کان اچي ٿي جنهن سان توهان جا جيڪي آهن هاسپيٽل هلن ٿيون جنهن سان توهان جا ٻيا ڪافي ساريون اهڙيون ٽيڪنالاجيز آهن جن جي جن ۾ ان کي استعمال ٿئي ٿو. سو منهنجو اهو خيال آهي the economic cost of the war is too much from the reward جيڪي اسٽريٽجيڪلي پاسيبل ناهي ته هو ڪا ٽيريٽري حاصل ڪندا the maximum they can do is to deplete. Iran like emotionally or physically. ٻيو ڪو به اسٽريٽجڪ انهن کي فائدو ڪون ٿو چاهي. 10 مهينا ٻيا هن کي بمبارڊمينٽ ڪر. سو مان ڪون ٿو ڏسان ته there is a incentive for war, more I see probability factor incentive for peace آهي، جنهن ۾ پازيٽو انسينٽوز به آهن، نيگيٽو انسينٽو به آهن. سو I think over all جيڪڏهن مان پيس جي پاسيبلٽيز کي ڏهن جي اسڪيل تي رکان ته منهنجي خيال 8 جيڪي آهن سي ڏهاڪا پيس جا آهن، ۽ وري جيڪڏهن مان probability factor 1 to 10 war لاء رکان ته مون کي 5 يا 6 نظر ٿا اچن. جي. ويري امپورٽنٽ جي آر صاحب. حسن حبيب صاحب آپ ڪهان پر رکين گي پيس ڪو اس اسڪيل پر، جيسي جي آر صاحب ني ڪها ڪه اب ملٽري ڊومين سي نڪل ڪر يي ساري معاملات اڪنامڪ ڊومين مين هم ديک رهي هين اور دن بدن يي جو معاملات شديد هو رهي هين اور پوري دنيا ڪي ظاهر هي اڪنامي اس سي شديد متاثر هئي هي، تو اب سب ڪي نظرين اسي پر هين. اس سي پهلي جب آپ سي گفتگو هئي آپ ني ايڪ پوائنٽ يي ڀي ريز ڪيا ڪه هزيمت جو اٺاني پڙي امريڪا ڪو يا ابھي تڪ جو سوالات يا جو تنقيد هو رهي هي، آج ڀي سي آئي اي ڪي سابق چيف ڪا ايڪ بيان سامني آيا يا اس سي پهلي ڪانگريس ڪي جانب سي يا ويسي جو سوالات اٺائي جا رهي هين، آپ سمجهتي هين جب مختلف ممالڪ ڪا آپ ني ذڪر ڪيا جهان جهان پر ايسي ايڊونچر ڪيي گئي، اب ان پر ڪوئي اسٽاپ لگي گا اس جنگ بندي ڪي بعد يا اس جنگ ڪي بعد جو جس طرح سي بين الاقوامي قوانين ڪي خلاف ورزي ڪا جو سلسله هم ني ديکها هي جاري رها هي، اس پر ڪوئي بريڪ لگي گي، ڪوئي جوابداري هوگي عالمي دنيا ڪي جانب سي، عالمي برادري ڪي جانب سي، امريڪا ڪي، اسرائيل ڪي، ان ساري معاملات ڪي بعد ايسا ڪجھ آپ ديکھ رهي هين آني والي وقت مين؟ بلڪل ديکھيي يي بلڪل هوگا، مڊل ايسٽ مين ميجر چينجز آئين گي پوليٽيڪل ڀي اور ان ڪي ايٽيٽيوڊ مين ڀي. ابھي تڪ وو صرف امريڪا پي ڊپينڊ ڪرتي ٿي، اس جنگ ني يي ثابت ڪر ديا ڪي وو ڊپينڊنس جو ٿي وو انفائونڊ ٿي، وو محفوظ نهين رهي، باوجود اس ڪي ڪي انهون بي تحاشا پيسا انويسٽ ڪيا ٿا، اپنا ڪمٽمينٽس ڪيي ٿي امريڪا ڪي ساٿ، تو ايڪ چيز تو يي آئي گي ڪي مڊل ايسٽ ڪو اپني سيڪيورٽي پي خود انويسٽ ڪرنا پڙي گا، جيسي اب اي يو ڪر رها هي. اي يو ڪو ڀي تو نيٽو ڪو ڀي تو ٽرمپ صاحب ني فارغ ڪر ديا اسي مين ڪي آپ اب اپنا ڪرين. سيڪنڊلي اور جيسي آپ ني سوال ڪيا ڪيا امريڪا ڪا ايٽيٽيوڊ چينج هوگا، بلڪل چينج هوگا. 28 ڪو ايڪ ميسو يعني پرسون ايڪ ميسو پروٽيسٽ هو رها هي وهان اس مين امريڪا مين جو ساري اپوزيشن پارٽيز جس مين هين اور اس ڪا بڙا امپيڪٽ آئي گا جب وو آئي گا دنيا مين تو ٽرمپ صاحب ڪي ويڪننگ سي يا امريڪا ڪي ويڪننگ سي آٽوميٽڪلي اسرائيل ڪي جو اميونٽي ٿي ڪي وو اپني مرضي سي جس ملڪ ڪو چاهتي ٿي بام ڪرتي ٿي، عراق، سيريا، ايران جو پسند آتا ٿا چلي جاتي ٿي، وو ڪنٽرول هوگا اور جو نيا پاور اسٽرڪچر آئي گا ملٽي پولر اس مين اوبويسلي رشيا چائنا ڪا رول هوگا، يورپينز ڀي شايد اپنا ٿوڙي سي اسپيس ڪليم ڪرين، ٽرڪي هي، انڊيا هي، ميڪسيڪو هي، تو آل ان آل جب يي ايڪ بڙي پيماني پي پاور اسٽرڪچر ڊسٽريبيوٽ هوگا اور پاور جو هي وو ڊفرنٽ ملڪون مين شيئر هوگي تو آٽوميٽڪلي رول آف لا آئي گا، ڪوئي نه ڪوئي ايڪ فارمولا بني گا جس پي لوگ ايڪٽ ڪرين گي اور وو زياده سيف ورلڊ هوگي، بجاء اس ڪي ڪي اس وقت جس دن دل چاها امريڪا اور اسرائيل اٺي اور انهون ني ايران پي بامنگ شروع ڪر the, Syria P, Iraq P, جهان دل چاهتا ٿا، عراق پي تو اتنا زياده آتي ٿي اسرائيليز ڪي جس ڪا حساب هي نهين اور ان ڪي آپ ڪمپلين ڪرتي رهتي ٿي تو يو اين پي ڀي ڪوئي اثر نهين هوتا ٿا، ليڪن اب مجهي لگتا هي ڪي جو چينج آئي گي اس مين يو اين ڪا يا يو اين ڪي ٽائپ ڪي ڪسي اور اداري ڪا ايڪ رول هوگا. همين اب ديکنا پڙي گا ڪي شايد يو اين جو هي وو اتنا سيڪيورٽي فوڪسڊ نهين هي اس ڪي رولز مين اور بهت ساري ڪام هو گئي ڪوآپريشن اور ڪلچر اور هيلٿ اور ڪيا تو همين ايڪ لگتا هي ڪي ادارا ايسا ايمرج هوگا جو ورلڊ ڪي پيس اور سيڪيورٽي پي فوڪس ڪري گا اور اس ڪي بعد يي ممڪن هوگا ڪي جو ڀي ڪمپلين هو وو فوري اٽينڊ هو اور يي خاص طور پي جيسي سيڪيورٽي ڪونسل هي ڪي جس مين جو ڀي معاملا جاتا هي اس مين ايڪ سپر پار ويٽو ڪر ديتي هي ويٽو ڪا مطلب يي هي ڪي اب آگي اس پي ڪاروائي نهين هوگي تو جو ظالم هي وو اپنا ڪام جاري رکتا هي اور مظلوم ڪو ڪوئي پروٽيڪشن نهين هي ليڪن يي جو ايمرجنگ سين هوگا جس مين پاور ڊفيوزڊ هوگي ملٽي پولر ڪي طرف اس مين يي ملڪ اپنا شيئر ڪليم ڪرين گي اور يي ڪوشش ڪرين گي ڪي ورلڊ مين وو جو نيا سسٽم هي وو اسٽرينگٿن ڪري اب چاهي اس ڪي ليي نئي انسٽيٽيوشنز بناني پڙين گي يا يو اين ڪو ريفارم ڪرنا پڙي گا ابھي تڪ ابھي تو ديکھيي فرانس اور يو ڪي دو ڪمزور سي ملڪ ھين جو ويٽو پڪڙي بيٺي ھونگي. जिनका कोई लेना देना नहीं, तो अब ऑब्वियसली उनको रिप्लेस करने का वक्त आ रहा है। भले वो इंडिया हो, जर्मनी हो, मैक्सिको हो, कोई भी मुल्क हो, लेकिन we need stronger countries to sit on Security Council जो पीस की तरफ कंट्रीब्यूट करें। अब ये जो मुल्क मैंने नाम लिए, फ्रांस, यूके, ये तो जो अमेरिका कहता था वही बात करते थे। बहुत रेयरली फ्रांस कभी कभार स्टेटमेंट की हद तक डिफर करता था, नहीं तो काम तो वो वही करता था। अब आप देख लीजिए ना कि बगैर गार्डेड फैसिलिटी में जो डिमोना इसराइल का है, वो फ्रांस ने बना के दिया उनको। कभी उन्होंने जाके पूछा दोबारा, कभी किसी ने फ्रांस से पूछा कि भाई, ये जो आपने इनको एक न्यूक्लियर फैसिलिटी दी है, आईएईए के सेफ गार्ड में क्यों नहीं है? जब आप सारी दुनिया में आईएईए सेफ गार्ड देखते हैं, जब जैसे पाकिस्तान को रीप्रोसेसिंग प्लांट ऐन वक्त पे एग्रीमेंट कैंसिल करके चले गए थे अंडर अमेरिकन प्रेशर, तो वर्ल्ड को अब एक बॉडी की ज़रूरत होगी बहुत इम्प्लीमेंटेशन के लिए, खासतौर पे न्यूक्लियर के लिए, क्योंकि देखिए, इस क्राइसिस का एक रिजल्ट और बड़ा ख़राब आया है। अब मुल्क समझेंगे कि अगर उनके पास, यूक्रेन और ईरान के बाद अक्सर मुल्क ये सोचेंगे कि उनके पास न्यूक्लियर वेपन होना चाहिए ताकि कोई उनको ज़्यादा तंग नहीं करे। ऑलरेडी ब्राज़ील और मैक्सिको इस तरह की बातें कर रहे हैं, साउथ कोरिया बातें कर रहे हैं, तो ऑल ऑफ अ सडन आप देखेंगे कि न्यूक्लियर वेपन की तरफ जाने वाले मुल्कों की एक बड़ी तादाद आ जाएगी। हो सकता है टर्की भी उस तरफ चला जाए। लोगों के पास पैसे भी हैं, डेवलप भी हैं, तो ये एक आर्म्स रेस शुरू होगी जो दुनिया के लिए बहुत ख़तरनाक है और मुझे लग रहा है कि 2-3 साल में बड़ा कॉन्फ्लिक्ट होना है। अभी तो चलिए, ईरान ने 30 दिन खड़े होकर दिखा दिया है कि उनके अपने प्लान्स जो थे डिफेंसिव, वो काम कर रहे हैं और वो हिट भी करते हैं, लेकिन ये जो जो भी पीस डील साइन होगा, ये साल दो से ज़्यादा नहीं चलेगा और उसके बाद थर्ड वर्ल्ड वॉर होनी है। तो ये हमें एहतियात करनी है कि जो भी कॉन्फ्लिक्ट अब आए हमारे सामने, उसको बहुत ही माइन्यूटली एग्जामिन करना चाहिए, एक्टिवली उसको जो भी हीट है उसको डिफ्यूज करने की कोशिश करनी चाहिए और कोशिश करना चाहिए कि रीजनल ऑर्गेनाइजेशन और रीजनल फोर्सेस का ज़्यादा से हो, बजाय इसके कि एक मुल्क है, वो 5000 किलोमीटर दूर से आके बॉम्बिंग कर रहा है किसी मुल्क पे और उसके बाद वो उसके जहाज कहीं और उतरते हैं, तो पता चलता है कि रीजन बिला वजह उसमें शामिल हो गया। अब जैसे इमारात है, बहरीन है, सऊदी अरब है, कतर है, इनकी गलती क्या थी कि उनको मिसाइल मारे गए? इसलिए कि वहां से जहाज उड़ते थे। तो इंटरनेशनल लॉ में तो ईरान का एक्शन जस्टिफाइड है, एनिमी एक्शन उधर से हुआ है, तो वो उस टारगेट को हिट कर रहे हैं। अब इनको बुरा लग रहा है तो ठीक है, लगने दे। जहां तक इसराइल का ताल्लुक है, पहली दफा उनके लोगों ने प्रोटेस्ट करना शुरू किया। पिछली दफा तो 12 दिन में उनके लिए पिकनिक थी, नीचे चले जाते थे, सिर्फ तेल अवीव में मिसाइल गिरते थे। अब तो मिसाइल हर तरफ गिरे हैं, हर तरफ लोग भाग भाग के नीचे गए हैं और लोगों को पहली दफा पता चला है कि क्या। और ये इनको अब मेरे ख्याल में लेसन बहुत ज़रूरी था कि जिस इम्यूनिटी से इन्होंने गाजा को बॉम्ब किया था और एक आवाज़ नहीं उठ रही थी इसराइल में से, अब उनको पता चल गया होगा कि बॉम्बिंग क्या होती है, मिसाइल के हिट से क्या होता है, ड्रोन क्या टेरर फैलाता है। तो अब ये एक बहुत अच्छा हो गया कि इसराइली अवाम के लिए भी कि उनको भी एक लेसन मिला है, तो वो भी मेरे ख्याल में उठते हैं। वहां से भी अब वॉइसेस आनी शुरू हो रही हैं और अगर ये ज़्यादा प्रेशर होगा तो इसराइल फिर आगे जो है वो किसी एग्रेशन या किसी एडवेंचर का शिकार नहीं होगा। हसन साहब, वेरी इंपॉर्टेंट। जैसे आपने कहा कि इस क्राइसिस के बाद आप फोरसी कर रहे हैं कि पीस डील हो भी जाती है तो फिर भी कोई कॉन्फ्लिक्ट के लिए हमें अभी से तैयारी करने की ज़रूरत है। रीजनल अप्रोच की भी आपने बात की। मजीद चांडियो साहब, अव्हां छा चवंदो हुन ते त रीजनल अप्रोच जो हुननि ज़िक्र कयो त असांखे रीजनली वधीक स्ट्रेंथन करिणो पवंदो, सभिनी खे तमामु केयरफुली मामलनि खे ॾिसणो पवंदो। गॾोगॾु जेके हिन वक़्तु पाकिस्तान जी कोशिशूं आहिनि टाकड़ीअ जूं, उन जे हवाले सां बि थोरो ॿुधाइजो त पाकिस्तान जे जेतोणीकि आलमी सफ़ारतकारी, आलमी असां ॾिसूं था त फ्रंट ते पाकिस्तान जी सफ़ारतकारी खे तमामु सराहियो पियो वञे, पाकिस्तान जे किरदार खे तमामु सराहियो पियो वञे, अहमियत सां ॾिठो पियो वञे। वधीक जेकॾहिं ही पीस डील कराइण में पाकिस्तान कामयाबु थी थो वञे त उन जा नतीजा कहिड़ा पियो ॾिसो? पाकिस्तान खे ही मुज़ाकरात, ही पीस डील छा ॾेई वेंदी? जी मजीद चांडियो साहब। नाज़रीन, राब्तो करण जी कोशिशि पिया कयूं मजीद चांडियो सां त हुन सां राब्तो बहाल थिए। जी हा साहब, अव्हां वटि ईंदसि। अव्हां छा ॾिसो पिया, पाकिस्तान जे हिसे में छा ईंदे ॾिसो पिया ही पीस डील कराइण जी सूरत में? سو پاڪستان جو جيڪو وڏو اسٽيڪ آهي ته پاڪستان نيبر آهي ايران جو، پاڪستان جي اسان جو وائٽل جيڪو پراونس آف بلوچستان آهي اهو بارڊر به شيئر ڪري ٿو ايران سان ۽ پاپوليشن ۽ ايٿنڪ گروپ بلوچ جيڪي آهن سي به اڪراس the border رهن ٿا. ان کان وڌيڪ ٻي ڪا وائٽلٽي مان ڪونه ٿو سمجهان. نمبر 1. نمبر 2 پاڪستان جي جيڪا جيوگرافيڪل لوڪيشن آهي اها بذات خود اسان تي رسپانسبلٽي هجي ٿي ته اسان ان طرف وڃون، امن جي طرف وڃون، جنگ کي ختم ڪرائڻ ۾ وڃون ۽ انشاء الله جيڪڏهن جنگ ٿي ٿي وڃي بند جيڪا ٿيندي انشاء الله اسان جي دعا اها آهي پبلڪ سينٽيمينٽ اهو ئي هئڻ گهرجي تاڪه sentiment sometimes they transform into realities ته Pakistan South Asia, West Asia ۽ Central Asia جي ڪانفرنس تي آهي. ڪٿي به جنگ انهن ٽنهي علائقن ۾ جيڪا آهي سا پاڪستان جي انٽريسٽ ۾ ڪانهي ڪا. سو I think هڪ ته ڊپلوميٽڪ ته آهي ئي توهان کي هڪڙو ملي ويو آهي اسٽيٽس ته توهان you are able to speak to everybody توهان جي آواز ۾ توهان جي ڏيتي ليتي ۾ as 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 a country هڪڙي ڪريڊبلٽي وڌي وئي آهي. ٻي ڳالهه اها آهي ته ڪي ملڪ ان کان پهريان پنهنجي سائيز کان مٿي پي ايز اي ميڊيئيٽر پي ٿيا ليڪن چاهي هاڻ هي جڏهن ايڪچوئل آيو آهي هاٽ اشو آف اي وار ته اها جوابداري پاڪستان تي آئي آهي. ان جو مطلب اهو آهي ته پاڪستان صرف نه ريسپيڪٽ ڪيو وڃي ٿو ريجنلي بٽ گلوبلي ۽ وائس ٻنهي طرح سان ۽ ان ۾ تمام پارٽيون شامل آهن منهنجي خيال ۾ چائنا به هوندو رشيا به هوندو ۽ ٻيا جيڪي يورپينس به because سڀني طرفان آواز اهو اچي پيو ته اها جنگ بند ٿيڻ گهرجي. مان سواء مائنارٽي جيڪي ايڪسٽريمسٽ گورنمينٽ آهي اسرائيل جي يا جيڪي ايڪسٽريمسٽ جا بيڪر ويٺا آهن يو ايس ۾ ان کان علاوه دنيا ۾ ڪو به اهڙو ملڪ ڪونهي جيڪو اهو جنگ جي فيور ۾ هجي لهٰذا اهو ڪنسنسس جيڪو آهي اهو جيڪو ضمير جو آواز آهي دنيا جو انهي ضمير جي آواز تي ئي پاڪستان لبيڪ چيو آهي ته ان کان وڌيڪ ٻي مان ڪاميابي مورل ۽ ڊپلوميٽڪ ان کان وڌيڪ ٿي ڪونه ٿي سگهي باقي مٽيريل اهو ته آٽوميٽڪلي توهان جا اسٽريٽجڪ جيڪي جيڪي فائدا آهن سي ايندا اهي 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 انويسٽر جيڪي دبئي ۽ يو اي کي ۽ قطر کي ڪويت کي اسٽيبل ۽ ڏاڍيون ٻيون اڪانومي سمجهي ڪندا هئا انهن ان جي ولنربلٽي ڏسي ڇڏي ته ويهن ڏينهن ۾ ڪوليپس ٿي ويا سو وائي not اهو سوچڻ گهرجي اسان کي ٺيڪ آهي هو به اسان جا مسلم ڀاء آهن يا عرب آهن ڀاء آهن ليڪن اسان کي پنهنجي انٽريسٽ جي ڳالهه ڪرڻ گهرجي ته هاڻ اسان کي اهڙا پيڪيجز هئڻ گهرجن اسان وٽ ته ڀئي پاڪستان ۽ اسان کي اهو پوائنٽ سيل ڪرڻ گهرجي ته پاڪستان از اي ريزيلينٽ اسٽيٽ ۽ سڀ کان وڏي ڳالهه اها آهي ته ڪو به ڪو به اهڙو جيڪو بزدل دشمن اک ڏسي ڏسي نٿو سگهي ته ڏسندو نه ان کي ڪڍيو ويندو جيئن اسان هن ۾ لاسٽ ايئر ۾ جون ۾ معرڪه حق ۾ اها ڪڍي ڇڏي جيڪا غلط نظرن سان يا اگريسولي اسان تي آئي سو مان سمجهان ٿو ته انهي لحاظ سان پاڪستان can become a very secure investment place for the rest of the people. Even اهي فرم جيڪي انهن انهن ننڍن ننڍن اسٽيٽس ۾ هيا they can come over they can be asked to come over اهي ٽيڪنالاجي جون توهان کي شايد خبر هوندي ته lot of technology power house have move to Dubai جنهن ۾ ڪرپٽو ڪرنسي آهي جنهن ۾ اي آئي آهي اهي سڀ جيڪي آهن سي انهن جا they are vulnerable they don't have water ٻيو ڇڏيو توهان جيڪر ڊي سيلينيشن واٽر تي هڪڙو به حملو ٿي وڃي ايران طرفان they are gone پاڻي کان سواء توهان ڇا رهندو 70 80% of the population overall Gulf ۾ جيڪا آهي سا ڊي سيلينيشن واٽر تي ڪري ٿي پئي جيڪڏهن توهان اهي ڪڍي ڇڏيو ته اهو سڄو ڊيزرٽ آهي اتي اٺن کان سواء ٻي ماڻهو انسان جي زندگي سروائيو نه ٿي ڪري سگهي ته ڪيئن what will you do with this hi fi جيڪي بلڊنگس آهن building are run with the water the life is water ته پاڪستان جي لاء منهنجي خيال ۾ هڪڙي اپرچونٽي آهي to project itself as a stable as a resilient state ٺيڪ اسان جا سسٽم ۾ بي لٽل ڪمزور ليڪن you always can improve upon it ڪو ڪو مسئلو ڪونهي ڪو سو I think وڏو اهو آهي ته توهان جو image as a stable country as a as a country which is which has alhamdulillah umbrella of nuclear power and now of course the newly acquired diplomatic status and a moral status in the committee of nations. جي. جي حسن صاحب پاڪستان ڪي ڪردار ڪي حوالي سي بڙا تفصيلي بتايا جي آر صاحب ني ڪي اپورچونيٽيز بھي موجود هين اس سي پهلي آپ ني ريجنل ڪوآپريشن ڪا بھي ذڪر ڪيا اس ضمن ۾ بھي آپ ڪوئي ڪردار ڪوئي انيشيٽو پاڪستان ڪي جانب سي مستقبل قريب ۾ ديکھ رهي هين. بلڪل ديکھيي جيسي بلوچ صاحب ڪهه رهي هين اور هم سب يه باتين ڪرتي رهتي هين ڪي هماري ليي همين ايڪ. स्पेशल पोजीशन मिली है, जो वल्नरेबिलिटीज थी गल्फ की, जो बहुत ज़्यादा अदरवाइज अट्रैक्टिव साइट बन गया था इन्वेस्टर्स के लिए, बैंकर्स के लिए, इंडस्ट्रियलिस्ट के लिए, टूरिस्ट के लिए। टूरिस्ट जो है वो जंगली परिंदों की तरह उड़ जाता है तो आता बड़ी देर में है। This is now time कि हम अपने जो है हालात पे तवज्जो भी दें और अट्रैक्ट करें लोगों को अपनी तरफ इन्वेस्टमेंट के लिए, लॉन्ग टर्म प्रोजेक्ट्स के लिए, जैसे बलोच साहब ने कहा एआई के लिए। हमारे पास सब कुछ है। देखिए, हमारे पास अच्छी लेबर मौजूद है, पढ़े लिखे लड़के मौजूद हैं, हर चीज़ मौजूद है। All we now have to do is to focus as a system। पूरा सिस्टम एक के साथ खड़ा हो और सपोर्ट करे आने वाले इन्वेस्टमेंट्स। देखिए, कराची के साथ बहुत ज्यादती हुई है। कराची की कॉस्ट पे मिडल ये जो गल्फ डेवलप हुआ है, नहीं तो पहले कराची होता था। अब यहाँ फ्लाइट्स भी नहीं आती, लोग भी नहीं आते, इन्वेस्टमेंट भी नहीं आता। तो अगर हम एक स्टेबल रीजन के तौर पे अपने आप को सेल कर सकें तो हमारे पास हर चीज़ वापस आ जाएगी। और एक दफ़ा जब पैसा आने लगता है तो आप सिक्योरिटी पे भी इन्वेस्ट कर सकते हैं, डेवलपमेंट पे भी, लोगों की वेलबींग पे डेवलप कर सकते हैं। तो मेरा ये ख्याल है कि ये आने वाली opportunity once in a life time है। इस पर हमें फोकस करना चाहिए, गवर्नमेंट को भी, बिजनेसेस को भी और ख़ुद जो हमारा बिजनेसमैन है और जो डिपार्टमेंट्स हैं कंसर्न, उनको बहुत अच्छी पॉलिसी बना के पाकिस्तान को एज अ सिक्योर और राइजिंग कंट्री के तौर पे सेल करना चाहिए, ताकि जो इन्वेस्टमेंट है, ट्रेड है, ये सब हमारी तरफ आने लगे और हम आगे चलें। देखिए, अब हमारे साथ बहुत तवील अरसे सख्ती हो चुकी है और हम सेंक्शन में भी रहे हैं, टेररिज्म की उसमें भी रहे हैं और अभी भी हमारा एक वेव चल रही। तो हमें बहुत ज़्यादा ज़रूरत है कि हम एक तो अपना अल्टीमेट प्लान बनाएं, जैसे ईरान ने बनाया हुआ था कि अगर हम पर वॉर आती है तो पूरी कौम एक साथ चले। देखिए, ईरान की सबसे बड़ी एडवांटेज इस वक्त ये थी कि वही लोग जो जनवरी में उसको प्रोटेस्ट में थे और रजीम के खिलाफ बातें कर रहे थे, मैंने खुद तेहरान में बैनर देखे लगे हुए अगेंस्ट the regime, कैसे एक साथ खड़े हो गए। अब आपको एक आदमी प्रोटेस्ट करता नजर नहीं। तो हमें भी अपनी कौम को इसी तरह से आगे लेके चलना है कि अगर हमारे ऊपर कोई सख्त वक्त आए तो कराची से लेके खैबर तक सिर्फ एक आवाज़ हो और वो है पाकिस्तान जिंदाबाद। इसके अलावा दूसरी आवाज़ नहीं होनी चाहिए। तो हमें अपने प्लान्स ठीक करने चाहिए, हमें अपनी जो इन्वेस्टमेंट की अपॉर्चुनिटीज़ है उनको अच्छी तरह सेल करना चाहिए और अपने आप को एक as a stable, peace loving nation के तौर पर प्रेजेंट करना चाहिए, जो अभी तक हमने इस ये देखिए, ये जो क्राइसिस था, ये हमारा बड़ा डिप्लोमेटिक इम्तिहान था। ईरान से हमारे बहुत पुराने रिलेशनशिप हैं, थाउजेंड्स ऑफ ईयर के। आधे लोग पाकिस्तान में वो हैं जो ईरान के थ्रू पाकिस्तान आए हैं। रूट्स अभी भी लोगों की हैं। आपको पता है हमारी लीडरशिप में कितने लोग वहाँ से आए। सिकंदर मिर्जा साहब की बेगम वहाँ से थी, नुसरत भुट्टो साहब वहाँ से थी, प्रेसिडेंट लगारी की दो बहुएं वहाँ से आई थी, हमारे चीफ मिनिस्टर पिछले जो थे उनकी एक बेगम ईरान से थी। तो ईरान से हमारे बड़े स्पेशल रिलेशनशिप है। जो बलोच हमारी तरफ है, दूसरी तरफ उनकी रिश्तेदारियां हैं और हम एक दूसरे के साथ हैं। इसी तरह गल्फ अरब से हमारी बहुत दोस्ती है। आप दुबई में जाती हैं तो आपको फीलिंग होती है आप पाकिस्तान में घूम रहे हैं। यही हाल कतर का है, हर जगह जहाँ भी आप जाते हैं, कुवैत है, इराक है, जितने भी मुल्क हैं। तो हमारे लिए बड़ा इम्तिहान था इस वक्त और अल्लाह का बहुत शुक्र है कि हमने बहुत सेंसिबली एक्ट किया। हमने अनड्यू वेटेज किसी को नहीं दी। ईरान भी हमसे खुश है और गल्फ अरब भी हमसे खुश है और सबसे बड़ी बात है, अमेरिका हमसे खुश है कि हमने बावजूद इसके कि हम अमेरिका की तरफ टिल्टेड थे, हमने एक बैलेंस मेंटेन करने की कोशिश की और यही हमारी सबसे बड़ी कामयाबी है। और आगे भी इस निगोसिएशन में अगर हमने अपने इसी रोल से पॉजिटिविटी के साथ इस प्रोसेस को सपोर्ट किया तो इंशाल्लाह अमन भी आएगा और उसके जो है डिविडेंड्स हमें भी मिलेंगे। देखिए, हमारा सबसे बड़ा मसला जो इस वक्त फंसा हुआ है ईरान के साथ, वो ईरान पाकिस्तान गैस पाइपलाइन है। अगर आज वो गैस पाइपलाइन होती तो आप देखते कि हमें ये जो अभी प्रॉब्लम हुआ है कि गैस गायब हो गई, ये नहीं होती कभी। तो हमें इस पर बहुत ज़्यादा सीरियसली काम करना चाहिए और अपने फ्यूचर के लिए इस वक्त एक अमन पैदा करना चाहिए इस रीजन में, ताकि सब तरक्की करें और हम भी तरक्की करें। बहुत शुक्रिया हसन हबीब साहब, जी are Bloch साहब, मजीद चांडियो साहब बि नाज़रीन सां गॾु मौजूदु हुआ। एक्सपर्ट्स जी गुफ़्तगू मां ॿुधी जेका मौजूदा हिन वक़्तु सूरत हाल आहे, अमुन जे हवाले सां कोशिशूं तेज़ कई वयूं आहिनि। ۽ پاڪستان ان حوالي سان اسان کي فرنٽ فوٽ تي نظر اچي پيو. هاڻي اهي جيڪي سموريون ڪوششون آهن ان حوالي سان ايڪسپرٽ جنهن پنهنجي راء ڏني ته مختلف اڃا تائين جيڪي ڪوششون آهن ان کي ڪامياب ڪرڻ جي حوالي سان ڪجهه شيون تمام گهڻيون امپارٽنٽ آهن. هاڻي ايندڙ ڏينهن وڌيڪ واضح ڪندا ته هي جيڪي ڪوششون آهن اهي ڪهڙا نتيجا ڏين ٿيون. ناظرين اسان وٽ تبصرن ۽ تجزين جو سلسلو جاري رهندو. اڄوڪي پروگرام مان اوهان کان اجازت وٺنداسين. پنهنجي فيڊ بيڪ کان اسان کي آگاهه ڪجو. وري سڀاڻي اوهان سان ملاقات ٿيندي سيم ٽائيم تي نئين موضوع ۽ مهمانن سان گڏ. الله حافظ.